گوللاندىيە ئولىمپىك كومىتېتى ۋە گوللاندىيە تەنتەربىيە بىرلەشمىسى 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىگە قاتنىشىدىغان بارلىق تەنھەرىكەتچىلەرنى ئەقلىي ئىقتىدارلىق تېلېفون ۋە خاتىرە كومپيۇتېر ئېلىپ بارماسلىق ھەققىدە ئاگاھلاندۇرغان. ئىگىلىنىشىچە، تەنھەرىكەتچىلەرگە ساياھەت جەريانىدا ئىشلىتىش ئۈچۈن باشقا تېلېفون ۋە كومپيۇتېر بېرىلىدىكەن. گوللاندىيە ئولىمپىك كومىتېتىنىڭ ئەمەلدارى ماۋرىتس ھېنرىك، بۇ بىر نورمال ئەھۋال. بىز خىتايدىكى بىخەتەرلىك شارائىتى، سىياسىي مۇھىتى ۋە تور بىخەتەرلىكى ئەھۋالىنى يېقىندىن كۆزىتىۋاتىمىز، دېگەن. خەۋەرلەردە ئېيتىلىشىچە، خىتايغا بارغان دىپلوماتلار گوللاندىيەگە قايتقاندىن كېيىن بىخەتەرلىك سەۋەبلىك تېلېفونلىرى بىكار قىلىنىدىكەن. قازاقىستان ئىچكى ئىشلار مىنىستىرلىقى زوراۋانلىققا ئايلانغان نامايىشلارغا قارشى ئېلىپ بېرىلغان ھەرىكەتتە قولغا ئېلىنغانلارنىڭ سانلىق مەلۇماتلىرىنى يېڭىلىدى. بۇنىڭغا ئاساسەن، 11-يانۋارغىچە ساقچىلار دۆلەت مىقياسىدا 9900 ئادەمنى قولغا ئالغان. يەنە بىر تەرەپتىن، قازاقىستان پىرېزىدېنتلىقىنىڭ رەسمىي تور بېكىتى ئاق ئوردانىڭ باياناتىغا قارىغاندا، پىرېزىدېنت توقايېۋ قازاقىستاندا ئەلىخان ئىسمائىلوۋنىڭ باشچىلىقىدا يېڭى ھۆكۈمەت قۇرۇش توغرىسىدىكى پەرمانغا ئىمزا قويغان. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىخەتەرلىك كېڭىشى بىلەن دۆلەت چېگراسىدىكى بىخەتەرلىك ۋەزىيىتىنى مۇزاكىرە قىلدى. ئىگىلىنىشىچە، پۇتىن رۇسىيە بىخەتەرلىك كېڭىشىنىڭ ئەزالىرى بىلەن كۆرۈشكەن بولۇپ، بۇ يىغىننىڭ مۇخبىرلارغا ئوچۇق قىسمىدا سۆز قىلىپ، ئۆزلىرىنىڭ رۇسىيەنىڭ چېگرا رايونلىرىدىكى خىزمەتلەرنى تەشكىللەشكە مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىدىغانلىقىنى ئېيتقان. خىتايدا تيەنجىن شەھىرىدە تۇنجى بولۇپ ئومىكرون ۋارىيانتى بىلەن يۇقۇملانغۇچىلار بايقالغاندىن كېيىن، بۇ قېتىم يەرلىك مەنبەلىك يۇقۇملانغۇچىلارنىڭ ئوتتۇرا قىسىمدىكى خېنەن ئۆلكىسىگە تارقالغانلىقىنى ئېلان قىلدى. مەلۇم بولۇشىچە، يۇقۇم زەنجىرى تيەنجىندىن خېنەن ئۆلكىسىنىڭ ئەنياڭ شەھىرىگە كەلگەن بىر ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىسىغا تۇتىشىدىكەن. دائىرىلەر 5 مىليون 500 مىڭ نوپۇسى بولغان ئەنياڭ شەھىرىنى كارانتىن قىلغانلىقىنى ئېلان قىلدى. مارسنىڭ گېئولوگىيەلىك تۈزۈلۈشى، ياشاشچانلىقى، ئىلگىرى ھاياتلىق بار-يوقلۇقى ۋە بىيولوگىيەلىك ئىزلارنى تەتقىق قىلىش ئۈچۈن قويۇپ بېرىلگەن تېز پۈكمەس ناملىق ئالەم كېمىسىدە كاشىلا كۆرۈلگەن. خەۋەر قىلىنىشىچە، تېز پۈكمەسنىڭ ھەيدەش بۆلىكىدە شېغىل تاشلار يىغىلىپ قالغانلىقى ئۈچۈن، ئامېرىكا ئالەم قاتنىشى ئىدارىسىنىڭ ئىنژېنېرلىرى مارس تاش ئەۋرىشكىسىنى قېزىش ۋە يىغىش ئىقتىدارىنى ۋاقتىنچە توختاتقان. ناسا بۇ خىل ئەھۋالغا تۇنجى قېتىم دۇچ كەلگەن بۇ ماشىنىنىڭ قىسقا ۋاقىت ئىچىدە ۋەزىپىسىنى ئەسلىگە كەلتۈرىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكىنىڭ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ۋېندى شېرمان رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن ئۆتكۈزگەن ئۇكرائىنا مەسىلىسىگە ئالاقىدار ئۇچرىشىش توغرىسىدا بايانات ئېلان قىلدى. شېرمان تەخمىنەن 8 سائەت داۋاملاشقان يىغىندىن كېيىن مەتبۇئاتلارغا قىلغان سۆزىدە، ئۇكرائىنا مەسىلىسىدە ھېچقانداق ئىلگىرىلەش بولمىغانلىقىنى ئېيتتى. تۈركىيە كېلەچەك پارتىيىسىنىڭ رەھبىرى ئەخمەت داۋۇتئوغلۇ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبىدىن تۈركىيە ھۆكۈمىتىنى 2-ئايدا بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان 2022-يىللىق قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى دىپلوماتىك بايقۇت قىلىشقا چاقىردى. خىتايغا ھەيئەت ئەۋەتىشكە بولمايدىغانلىقىنى تەكىتلىگەن داۋۇتئوغلۇ، ئەردوغاننىڭ ئىلگىرى پەلەستىن مەسىلىسىدە ئېيتقان ۋە زور تەسىر قوزغىغان 1 مىنۇت سۆزىنى ئەسكەرتىپ ئۆتتى. ئۇ ئەمدى شەرقىي تۈركىستان ئۈچۈن 1 مىنۇت دەيدىغان پەيت كەلدى، دېدى.